توهان منهنجي زبان ته بند ڪئي، پر هن ڳوٺ ۾ گهڻن جون زبانون کلنديون ته پوء تون ٻڌاء ڪنهن جي ڪنهن جي زبان کي تون بند رکندين؟ ڀيرا سڪو! مهار اها زبان ڪاڪڙي مان ڪڍي ٻاهر ڦٽي ڪندس، جيڪا چاڪر خان جي خلاف ڳالهائيندي. بابا، انصاف سڀني جي لاء برابر هوندو. سزا ۽ جزا سڀني جي لاء هڪ جهڙي هوندي، صرف يتيمن جي لاء اها سزا نه هوندي. ڳالهه اٿئي صفن صفا. توهان کي به انصاف جي ڪٽهري ۾ اچڻو ئي پوندو. باقي جيڪڏهن توهان ڏاڍ، هٺ ۽ انا تان نه ٿا لهو ته پوء يقين ڪيو ته هن سڄي ڳوٺ کي توهان کي ڇڏڻو پوندو ۽ سڄو ڳوٺ توهان کي ڇڏي ڏيندو. گيو ٻڌايان ته توهان سڀ آخر چاهيو ڇا ٿا؟ ڇوڪري. چڪر خان سڀ کان اڳ ۾ ڇوڪري حاضر ڪيو پوء ٻيون ڳالهيون. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.